ڪهڙو ابي پاليو نازن سان نخرن سان چي ڪمائن ها نڀاڳا ته هي ڏينهن نه مون کي ڏسڻا پون ها جو اچي بنگلي تي بيٺس ٿانو ٻهارين جي لاء اڃا ٿانو پيا ٻهاريون پيون هن اڃا پوچا ڏيڻا هن نئون ڪو بورچي خانو ٺهرايو اٿئون ڪهڙا ته آفيسر هن ڪهڙا ته ماڻهن جا گهر هن ڪهڙا ته بنگلا. ڀاڄائي اما تون هتي بيٺو آهين ڇا مان سڄو توکي علائقو ڳوليو آهي. آهستي ڳالهاء آهستي صاحب ننڊ پيو آ. آهستي ته ڪاڪڙو ته تهان جو ڦاٽل آ مان ته آهستي ڳالهائيندو آهيان. اهو حياء آ تنهنجو ته تهان جو ڦاٽل آ. ڪاڪڙو چيو آ نه ڦاٽل آ نه ڪاڪڙو چيو آ. تهان ڏاڍيان ڳالهائيندو اسان ته اهي آهستي ڳالهائيندا. آهستي ڳالهاء بي حياء آ سڌريل هجو ها ڪمايو ها ته اڄ هي ڏينهن نه ڏسڻا پون ها بابي مون کي ڪهڙي نازن سان سڄو ڏينهن اندور ۾ پئي لڏندي هيس هاڻي بيٺي آهيان نه هتي بنگلي تي ڪم تي نوڪري ڪئي اٿم. امان تون مان کي چئين ها مان اتي دعا تون بيهڻ جو ضرورت اهي اسان جي عزت آهي تون پرائي بنگلي ۾ ڊيوٽي ڪندين. ها ڊيوٽي ڪندس بس هاڻي توهان ڪمايو مان کاڌو ٽڪر لاء ٿي پئي مران هي چانهه به اچي پراوا ڪوپ چٽيا اٿم اٿو ڪو کير جو ڍڪ گهر ۾. مان وٺي ٿو اچان پئسا ته کوڙ پيا آهن. پئسا ته کوڙ اٿو هاڻي هل هل ته صاحب نه ڪاوڙجي هل. امان مان توکي ڳوليو آ سڄي علائقي ۾ مان چيو الائي ڀاڄائي وري آ ڪيو الائي ڇا اسان ڪاڏي آء ڪندس پڙها ڏي پڙها ڏي ملڪ کي ٻڌاء ته ڀاڄائي ڀڄي وئي ڪجهه حياء ڪر ڪجهه غيرت ڪر مان هت ڪم بنگلي تي بيٺي آهيان مان مجبور اسان برداشت نه ڪنداسين ادي وسائي کي خبر پوندو اسان جا پنهنجا بنگلا آهن پنهنجون اسان جون گاڏيون آهن توهان اسان کي جيڪو خوار ڪندؤ ڇا وڏا توهان گهر ۾ بنگلا ڪري بيهي اٿو ڪري. وڏا معتبر اهو ته دنيا کي خبر آهي توهان کي ڇا آهي هاڻي منهنجي ڊيوٽي وڃرائيندي مان چوان ٿي واکو ٿي هل هل نڪر. ڀاڄائي اسان جي عزت کي خراب ڪر ليلام نه ڪر اسان جي عزت کي هل پنهنجو عزت سان هليو وڃ. ڪهڙو تئو گهمايو اٿمانو ته ليلام ٿي ويو تهان مان ٿي چوانء آهستي ڳالهاء هاڻي تون ٽر صاحب ننڊ مان اٿي ويو ته هڻندي چونپليون منهن جون. نه مان هتي توکي بيهڻ نه ڏيندم هاڻي نڪرو ڀلي صاحب اٿي ڀلي اسان جهيڙو ٿئي اسان جي ماين کي هتي گهر ۾ وٺي ڪري ٿاندو رهي. ڇا جو جهيڙو ٿيندو مان هن کان 5000 ايڊوانس ورتا آهن گهر جي ڪم جا نه توهان لاء سودو وٺان ڪا سبزي وٺان اٿو گهر ۾ ڪا شيء ڪانه. توکي الله غرق ڪري تون ڀاڄائي اسان کي تو خوار ڪيو ڇڏيو ماڻهن کي خبر پئي ته بابا اسان هاڻي شادي ڪيو آهي اڃا مهينو مس ٿيو آهي ته پرائي ڊيوٽي ٿي ڪري وڃي ڀلي خلق کليو نه مان ته چوان ٿي خلقان کلايان توهان تي توهان کي حياء ئي ناهي ٻئي ڀائر سمهيا پيا آهن او سج اچي ٿو هت چڙهي ته هي سمهيا پيا ننڊا ٿا ڪن هنن کي ڪا عزت غيرت جي خبر پئي نه صبح سان اٿي ڪمائڻ وڃ مان هاڻي 1000 روپيا ڪمائي آيم نه هي باقي ڇا آهي هي تو ملي آيم نه مان هي ڏس هي هزار هي هزار 2000 رپيا. مان کي اهي جوا جا پئسا حرام جا نه کپن. هل چوانء ٿي جواري سڄو ڏينهن ڪڪڙ وڙهائيندو وتي. مان کي نه کپن. بس مان هي ڪم ڪيان ٿي نه اهو صحيح آ. بابا قسم سان مان ڪڪڙ نه وڙهايان مان ته تاس راند کيڏي آ. تاس راند کيڏي ٿي ها پوء ٿي ته ساڳي ئي جوا. تاس کيڏين يا ڪڪڙ وڙهائين ٿي ته ساڳي اها ئي جوا نه. پوء آهي ته پئسو پئسي کي ڪمائيندو باقي هنن بنگلا ڇا تي هنيا آهن. هي به ته ڪنهن جو گهر هنيو اٿن نه جو. پوء هي ڇا هنن جوا کيڏي ڇا؟ جوا ناهي باقي ڇا هنيو هوندو ڪو رشوت جو مال باقي. ڇا رشوت جو مال هن جي زال به آفيسرياڻي آ مڙس به ڪو زال مڙس ڪو جوا کيڏندا آهن ڇا ٻئي. نه ڀاڄي توکي هلڻو پوندو اسان هل تون. مان نه هلندس مان هت چڱي آهيان. نه ڀاڄي توکي هلڻو پوندو گهر. ڪم پيو آ کوڙ آهستي ڳالهاء مار ڪا پوئي متان هڻني بوٽ تون پرائي بنگلي ۾ آيو ڪيئن. هي هٿ ڪيئن منهنجو پڪڙيو ٿي. کلايائين سڄو پاڙو. مون کي هٿ کان پڪڙيو ٿي، تنهنجو حياء آ. نه ڀاڄائي ڀاڄائيء کي هٿ وجهبو آ. تون اسان جو نياڻي آ اما آهين، مان ته چوان پيو وٺي ڪري توکي گهر هلان، تون اسان جو وٺي اما ڪري هٿ هٿ ٿو وجهين مون ۾. نه. اهو حياء آ تنهنجو، غيرت آ مان پرائي ڏسين ٿي ڪم ٿي ڪيان، پراين گهرن ۾ لوڙيان ٿي پئي. نه تون اسان جو اما آهين، نياڻي آ ڀاڄائي. اما جو حياء ٿي وڏو، ڪمائي ڪمائي ٿڪجي پيا آهيو. بس ڀاڄائي تون انشاء الله تعاليٰ تون رو نه. ڀاڄي صحيح ته چئي ٿو يار. اسان جو ٻئي ڀائر ائين واندا گهمنداسين اڌو وسايو به ائين گهمندو ٿو وتي واندو ۽ مان به ائين وتان ٿو جوا کيڏندو ته ظاهر آهي اسان جون مايون ته ائين مزدوريون ڪنديون ٻين گهرن ۾ سڀاڻي گهرن جو ڏسو ته حال صاحبن جو ڪهڙو آهي بس خدن تون غيرت ڪر محنت مزدوري ڪر ڀلي جا سر تغاري کڻ پر پنهنجي زائفن کي ٻيلي ٻي جاء تي ڪمائڻ نه ڏيو. بس هي وعدو آ ڀاڄائي تنهنجو قسم آ مان هاڻي محنت مزدوري ڪندم پر توکي انشاء الله تعالي ڪڏهن ڏک نه ايندو ڀاڄائي بس رو نه تون تون اسان کي روئاري ڪري اسان کي بس هاڻي ڏسجانء مان ڪمائيندومانء ڀاڄائي هلو.